روپے، 100 روپے، 100 روپے۔ بڑی گاڑی، بڑی گڑیا، بڑا موبائل۔ زندگی کے میلے میں، خواہشوں کے ریلے میں، تم سے کیا کہیں گے جاناں اس قدر جھمیلے میں۔ اے تکو جی، دربار نے باہرے مناظر، دکاناں بھریاں۔ اے تکو جی کشتی۔ اے آسمانی کشتی تکی تے تساں کی بچپن نی یاد تے ضرور آ گئی ہوسی۔ کیا ہی او دن سے بچپن نے۔ واہ جی واہ۔ اے تازے تازے پکوڑے بننے کڑاہ چ، تے اے جلیبیاں، تے مرسے۔ ایہہ دل کرنا کہ اتھے ہی شروع ہوئی گچھیے انہاں کی کھانا، لیکن لوگ تکنے تے پھر مذاق بناسن اساں نا۔ اس مارے اساں بھائی ہوراں کی آخنے آں تے کوئی چائی دیسن اساں کی۔ اے تکو تازی جلیبی بننی، تازی تازی جلیبی کڈنے پے۔ اے بلاں آلی جلیبی، جس طرح اج کل لوکاں بل مارے ہونے، پر تساں کیا دسیا اس جلیبی نی بات، اے وچوں شیرے نال بھری وی ہونی۔ کیا ہی بات ہے جی کلیام نی جلیبی نی۔ گول مرسے تے نال ہی دوئے مرسے۔ ہن انہاں نا نام میکی وی نہیں پتا کیڑے مرسے۔ شام بھائی، اے ٹوپی آلے مرسے نے۔ اے تکو جی، ٹوپی آلے مرسے کس طرح تیار ہونے۔ تازے تازے بننے مرسے۔ اتھے او چیزاں ن جنہاں چیزاں کی تکی تے ماڑے اپنے پیاریاں نی یاد آ گئی۔ چھلے، ہار، چوڑیاں، کیا ہی بات ہے جی۔ جنہاں نے نکے نکے بال ہے، انہاں ماریوں کھلونے وی اتھے دستیاب ہے۔ ہر پاسے کھلونے ہی کھلونے، کھلونے ہی کھلونے، تے سیلاں لگیاں کھلونیاں نیاں۔ 100 روپے، 100 روپے، چھوٹا بڈا 100 روپے۔ ہک گل میں تساں کی آکھساں، اتھے نکیاں کی نہ ہی آنو تے چنگی گل ہے۔ او آکھسن، "ابا، میکی ٹریکٹر وی گھنی تے، تے می ٹرالی وی گھنی تے، می موٹر سائیکل وی گھنی تے، تے می جیپ وی گھنی تے۔" اے چھاپاں، اے چھلے، رنگ برنگیاں بنگاں، تساں اپنے چاہنے آلیاں کی دئی سکنے ہو۔ اے انگوٹھیاں، اے نشانیاں اپنے چاہنے آلیاں کی بندہ دئی سکنا۔ اساں نے چاہنے آلے تے ہین کوئی نہیں۔ اساں آخیا اپنے دوستاں کی کوئی نشانی دئی تے کوئی اپنے دلے کی سکون دئیے۔ پھر اساں اکو جیاں گھڑیاں اک دوئے کی دتیاں تاکہ اساں ساریاں نا وقت اکو جا ہی گچھے۔ نشانہ تے اساں نا بچپن نا ہی پکا سا۔ اساں پھر تھوڑی جی نشانے بازی کیتی تے اپنے دلے کی تھوڑا جا سکون دتا۔ جی ساڑے آلیا، کیا باتاں تیریاں۔ بھائی ہوراں کی آخیا، اے اگر اساں پھاڑی چھوڑساں پکانے، تے اساں کی کہہ دیسو انعام نے طور اپر؟ آخنے تساں کی صرف دعا ہی دیساں، اس تو علاوہ کچھ نہ دینے۔ میرے بچپن کے دن، کتنے اچھے تھے وہ دن۔ آج بیٹھے بٹھائے کیوں یاد آ گئے میرے بچپن کے دن۔ اے آ گئی ہے جی پہلواناں آلی جگہ، جنیاں آلی جگہ، جتھے دودھ تے گھیو تے مکھن ہی کم اچھنے۔ اے پاری پاری ویٹ انجے نہیں چان ہونے جچر تک گوڈیاں اچ ساہ نہ ہووے۔ تے دودھ تے مکھن تے گھیو نہ ہووے جسمے اچ پیا تے پھر نہیں اے چان ہونے۔ اے لسیاں آلے پلے لوک اے۔ جیو جوانا، تیرے ہی رولے ہر پاسے ہوئے۔ اس جوان تو بعد اک ہور جوان آیا جی، پر می لگنا او دودھاں تے لسیاں نا نی سا پلیا وا۔ اس نی ہوئی گئی بس، او بالکل بس کری گیا۔ فیر اساں نی ملاقات ہوئی گئی اپنے، اساں نے بڑے قریبی دوست ہے انہاں نال، زویب تے ارسلان۔ اک پاسے موت نا کھوہ تے دوئے پاسے آسمانی جھولا۔ می حالے تک یاد ہے، میں زندگی چ اک واری آسمانی جھولے پر بیٹھا ساں تے ماڑی بہوں طبیعت خراب ہوئی سی۔ تے اے تکو جی ضروری میسج، جیب کتروں سے ہوشیار، اپنے سامان کی حفاظت خود کریں۔ اس تو بعد اساں نی ملاقات اساں نے چاہن آلے، اساں نے سبسکرائبر جیڑے اساں نی ویڈیو شوق نال تکنے، انہاں نال ہوئی گئی۔ اساں انہاں نال ملاقات کیتی تے او وی بہوں خوش ہوئے تے اساں وی بہوں خوش ہوئے۔ ایسے ایسے فنکار بندیاں نے ہونے نے باوجود میں سوچنا پاکستان اپر قرضہ کس طرح چڑھی گیا۔ بڑی حیرانگی اور پریشانگی آلی گل۔ اے پاکستانی نان PTA سپرمین۔ کشتی نے تھلے بہی تے نظارے پیا کننا سا۔ کیا ہی بات ہے جی پاکستان نے زندہ دل لوکاں دی۔ اتھوں اساں نا سفر شروع ہویا ایشیا نی سب کول بڑی اونٹھاں نی منڈی نی جانب۔ اے جی تساں نے سامنے رتا، چٹا تے کالا اٹھ ہی اٹھ دسی تساں کی ہر پاسے۔ تے اے کاہ نہیں پے کھانے، اے جس زمین چ بڑے اتھے کنک گڈی ہوئی ہے، تے اے کنک پے کھانے۔ کوئی تھیا جیڑا انہاں کی باہر کڈے کنکا چوں موڑی تے؟ کوئی تھیا؟ نہ، کوئی وی نہیں۔ عرصہ قدیم تو اے اٹھ فصلاں وچ پھرنے ترنے، انہاں کی کوئی بندہ منع نہیں کر سکنا، کیونکہ ایک دفعہ لوگ سلامی دینے واسطے پنجاب وچوں نہیں بلکہ پورے پاکستان چوں اس دربار پر اچھنے سے۔ تے ایک دفعہ اتھے نے مقامی لوکاں انہاں اونٹھاں کی روکیا کہ ساڑیاں فصلاں چ نہ بڑن۔ تے اس تو بعد ایسا قحط آیا، ایسا قحط آیا کہ ہر پاسے بھکھاں پئی گیاں۔ تے اس تو بعد لوکاں بڑیاں منتاں مراداں منگی کے دوبارہ دربار پر گئے۔ تے اس تو بعد اج تک کوئی بندہ انہاں اونٹھاں کی اپنی فصلاں چوں بڑنے تو روکی نہیں سکنا۔ اے فصلاں کھائی جانے تے فصلاں اس تو بعد ڈبل ٹرپل کر کے ودھنیاں اور انہاں کی بے شمار غلہ اناج لبھنا۔ میرے عشق دے وچ معشوق نہ ہو، نہیں اج تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ نہیں فرق کیتا تیری پوجا وچ، نہیں خطریاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب نہیں کہہ سکدا، باقی ساری رسم ادا کیتی۔ تے امید کرنے آں جی، اے تساں کی اساں نی ویڈیو بہت ہی اچھی لگی ہوسی۔ تے اساں نے چینل کی سبسکرائب کرسو تے مزید اگے دوستاں نال شیئر کرسو۔ اونٹھ وی پچھوں گینگ کی تکی تے پسلیٹے مارن لئی پیا کہ ماڑے کی وی اپنے گروپ نا ممبر بناؤ۔ اللہ سوہنے نے حوالے، اللہ پاک ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ آمین۔